اچو با اچو اچو سائين، اسان جا هتي سمهيا پيا آهن هتي اسان جا بابا، هي اسان جا وڏا آهن ڪراچي ۾ هي آهن ته اسان جو سهولت آهي هتي. السلام عليڪم. سائين السلام عليڪم بابا. هلو سائين. هاي خدا جوڙ ٿي. او ربنا، هڪ چاٻي، هڪ چاٻي به سگهائي. هي کونگرا ٿو هڻي يا ڪنهن پراڻو جنريٽر هلائي ڇڏيو. بابا چپ ڪر، چاٻي سگهايانس. هي سائين ننڊ جو ائين آ. مرڪي هٿ مان خبر ئي نه. سلام عليڪم. چور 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 ناهيون بابا، چور اسان تنهنجا سڄڻ آهيون، ڀائر آهيون تنهنجا. نه سڃاتو. خير خوش آن؟ هيڏانهن ٿي، هيڏانهن ٿي. مان کي نٿو سڃاڻين ڇا؟ پيٽيا خدا جا. توهان ڪنهن مهل آيو؟ هاڻي اچجي، هاڻي هڪ پيٽيا در کليو پيو. ائين ويٺا آهيون اچي هتي، ٻيو مڙئي خير آ. هي ته دروازو اندران بند ٿيل هو، ٻيو ڪو رڳو ٻار گهر ۾ آهن، دروازو ڪنهن کوليو؟ اندران ٽپيو آ هڪڙو همراهه، ان اچي دروازو کوليو، پوء اسان ٽئي آيا. ڪنڊو هو نه سائين، ديوار ڪراس ڪري تان وارو ڪنڊو کوليوسين، پوء نڪري آياسين اندر، هاڻي وري ڪنڊو ڏئي آياسين. هاڻي ٻڌاء ته ٻي. ڳالهه ته ٻڌ، معنيٰ توهان دروازو بند هو، توهان وري ڀت ٽپي آيا آهيو. باقي ڇا، اسان ڳوٺاڻا ماڻهو، اسان کي ڀت ٽپڻ نه ايندي آهي. پنهنجا گهر آهن ٻيو توهان جا سڀ ٻار ڏٺل آهن اسان جا. هڪڙي ڳالهه ٻڌو، ڪي حياء هوندو آهي، ڪو شرم هوندو آهي، توهان ۾ حياء ۽ شرم جو ڀور ئي ڪونهي. سائين هاڻي توهان. هڪڙو توهان ڀت ٽپي ٿا، پيء جو گهر آهي. توهان به خواجه آصف ٿيڻ جي ڪوشش ٿا ڪيو هروڀرو. يار توهان ڇا ٿيڻ جي ڪوشش ٿا ڪيو، سڄي زندگي توهان ڀلا چور رهيا آهيو، چوريون ڪيون آهن، توهان گهر ۾ ڇو آيا آهيو؟ سائين اسان اويلا مهمان توهان جا. اويلا. ڇا جا مهمان؟ سائين. ڪنهن جا مهمان؟ تنهنجا سائين. توهان پاڙي ۾ پري پري رهيا آهيو، مون کان دعا سلام ضرور آهي، توهان ۾ ايتري حجت ڪونهي جو توهان ڀتون ٽپي اچو خالي گهر ۾. بابا ڀت ٽپي سين نه، هاڻي توهان ٻڌايو آيا هئاسين انهي سي سان اسان جو ڪو قضيو بضيو توهان جو ٿيندو رهندو آهي ته دعا مان هنن کي وٺي آيم، ماڏي آيم، مان چيو ماڏ رهائش ڪونهي ڪا، سائين جو ويٺو آهي. خبر پئي آهي توهان ڏي قضيو ٿيڻ وارو آهي، اسان چيو ته ايڊوانس ۾ اسان دعا گهرون. دعا گهرو سائين، دعا گهرو. دعا گهرو سائين. چريا هو دماغ خراب ٿيو، ڇا جو دعا ڇا جو عذر. ڪو ميو هوندو نه ڀلا سال کن پهريون. سال پهريون تان دعا گهري آيو جيڪو اهو مار ڏاڍو گذاريو. وري گهرونس تان نه. هاڻي هيڏي مري ويو جو هن جا پيڙهي ويا. بابا ناهي تنهنجي دعا جي ضرورت ئي ناهي. بابا هي. توهان جي دعا پاراتي به سلا. سائين جيڪو حڪم ڌڻي جو بابا. سائين جيڪو حڪم ڌڻي جو. حڪم ڌڻي جو. حڪم ڌڻي جو. اٿو اٿو. اٿون آياسين اسان. ڇو آيو؟ اٿي ثقافت آهي. بابا توهان پنهنجي ڪم ڪار سان اچو ٿا ڪراچي ته مان ڪهڙو ڏوهه ڪيو جو ماڏي ڇو ٿا اچو؟ هل سائين بس ماني کارائي وڃون ٿا اسان يڪو چيو ته بس ڇڏي ته بس. ماني کارائي هتي مان وٽ ويلفيئر آ ڪا تنظيم آ يا مان ڪو عبدالستار جي ڌيء آ يا. بابا هتي مان وٽ يتيم خانو آ مان يتيم خانو کوليو آ. هوڏي وڃو عبدالرازق غازي تي وڃو ته روز ديڳ رهي ٿيون. مائٽ آ نه تون اسان جو مائٽ آ نه ڳوٺ جو آ نه. وئي مهمان نوازي سهي وئي اسان مون نڪري. ها نه. نه ته مهمان ايندو خوش ايندو مهمان موت جو خبر نه هوندو آ. سائين انهي مهمان تائي اتي به گهڻا ها ڇڏي هاڻي ان مهمان تائي جي ڪري اسان ڳوٺ ڇڏي ڪراچي آياسي وري هتي تان ڪڍ لڳا آيا هو هاڻي هتو ڇڏي مان ڪا هندستان وڃان ته ڪاڏي وڃان. گجو ٿي ويو اٿئي ها. بابا ڇڏي ٿو هٿ چوران نه ڪر. سريلو ٿو ٿئي پيو. بابا ناهي ماني. ڪو خواب ڏٺو اٿئي. ادا مان ڇا ماني جي ڳالهه آهي نه. ماني ناهي. مهمان کي ماني ڏيندي. ثقافتي. ڇا جا مهمان هو ڪان جا مهمان هو. ان تي شعر آ نه. ڀلي آئين ڀلا پرين جانب هجئي جس. هاڻي وٺو گس. ماني ڪونهي. ماني ڪونهي مون وٽ. ائين ٿيندو آهي. ناهي ته ناهي ماني ناهي. ماني الائي. ماني ڇو ناهي. ماني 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 مان هاڻي پوليس کي فون ٿو ڪيان توهان چوري ڪرڻ آيا آهيو اڳي ڏينهن مان جا هتو سامان چوري ٿي آهي هل چانهه پيار ٽڪي هڪ جا ويا اچي صبح کان ڌڪندو آهي چانهه پيار چانهه پيار چانهه پيار نه پيئين چانهه پيار مان کي ٽڪر ڪندي نه پيئين هلو ڀلا ٺيڪ آ پئسا ڏي ٻاهر وڃي هوٽل تي کائون. تون اسان جو. ڇو ڏيانء پئسا تون منهنجو پٽ آن يا تون منهنجو پيء آن. هي اسان جي عزت رکي. پئسا کس. ڏي ڇڏي. تڏي تي آيا آهيون پئسا وٺو. مهمان اسان تنهنجا تون ماني نه کارائيندين معتبر. هي موبائل ڪڍي ٿو هلون. هي بي ماني کاڌي هوندي نه. ماني ته کاڌي هوندي نه ته اهو پڙا پٽيا وري وري ڀي اري در سائين بس ماني کارائي وڃون ٿا اسان يڪو چيو ته ڇڏي ته بس. ماني کارائي هتي مان وٽ ويلفيئر آ ڪا تنظيم آ يا مان ڪو عبدالستار جي ڌيء آ يا مان ڪو ويلفيئر ٽرسٽ آ هتي نه آهي. کلي ڇو ٿو کلي ڇو پيو تو اچ هن هن وٽ جي ڊي سي هيڏي.